سلام كما يتوعلو كبرات خطاتلتي فنويري تي في نلومي قدام 21 تحساس قطريس تدالو زيناو مسنادو حيزنا لكم قريبنا لنا نمكتالكم بخبر زعد مكيل تخلايه بغنت بسات خفلم صحافي قدف نعبالات مأكلاي بايتو هماد سمينار أكايدوم محدار سميناو قيح بحر يستوطن مدبات لعلي 9 ميتاويت كم تسالت قمقيمو عمنو زوبا حقاز وفر كتابة أنكتي بتصبق يسلاسل الله بريزيدنت ترامب حالتات أفر أمريكا بوقع كم تمسرت أوجو جابان وتهدراو باجتا نشامنا يتخطاتا العمد أزايداتهم أمريكا بلعلتي روسيا تهانصو زلا مسمر بحريا وغاز قداس نعام زرزرات زينان هم صحفي حزبه جنبار ديمقراطية فتحنا تو علامين محمد سعيد مال 10 حساسه بسمرا نابالات ماكلاي بايتو حماده ابلو كونتاتن مدبات 2020 زتكره سيمينار اكايدوم ኤርትራ ካብ 2017 ጀሚራ ሰለስተ አውሽተ ሃገር ሓደ ድማ ንዞባ ወፃ ዝጠመተ በሐፈሻ 4 ናይ ልምዓት ግንባራት በመቋም ተሰርሕ ከም ዘላ ዝገልጻቱ አልአሚን እቶም በቀዳምነት ተታሒዞም ክስራሐሎም ዝጸንሐን ኣብ 2020 ብሰፊሑ ዝትግበሩን መደባት ምስራሕ ጽርግያታት መውሓስ ቀረብ አገልግሎት ዝተማይን ሓይሊ ኤሌክትሪሲቲን ከምውን ህንጸት አባይቲ ምዃኖም አብርሂዮም ካብ 1994 ናብ ዝተፈላለዩ ከባቢታት ሃገር ክስርሑ ዝጸንሑ ናኣሽቱ ማእከሎትን ዓበይትን ዲጋታት ኣብ ምርግጋጽ ውሕስነት ማይ ዓብይ ኣስተዋጽኦ ከም ዝገበሩ ብምጥቃስ ምስራሕ ትሕተ ቅርጺ ምሁላል ማይ ኣብ መጻውን ክቕጽል ምዃኑ ኣብነታታት ሰኒ ገሊጹ رأي هاجر نمسمارن بروه متعي ولدتات نموحاسن كبرتات ازباو جنبار مخصقاسن مخلعن مسرتاو كم زخونة تقصاتو الأمين أب كلتاشن عسران أبز مدايزون كمون أب مستمهار زيقنتاو تمرتيزة تكورة سافح مدبات تتحيزو كم زر لحبيرون من محدار زوبا سيمينار قيح بحري أبي 2019 استوطن مدبات حرشة ولمعات تحت غرصن من ملاء محبر أقلقلوتاتن لعلى 9 ميتاويت كم تسالت أقمقيمو وكيل أرينا إبراهيم عمر نزدالو تبصاب أرسيم أسمرون من محدار زوبا سيمينار قيح بحري أب 2019 كتكبر بمتحبار هزبن تكالات منقسن لعلى 9 ميتاويت كم تتكبرو بعصرت شمونتن عصرت الشعتن تحساس هبكة مباطع عبزكايو دقمقام حبيروم دو عبز غربت أبصابات أما نبابرو هزبي مسرتاو اللوتي كم تزخولو أب نزوب حجاز وفر كتابة صرح حمامان قطن معدل فيتامين إن بصبو يسلسل كم زلو عبد الجنفر مريسرت عنا زوب عن صباح حلفي وطنن كتتل لبداو حماماتن أتو تصقاي تغسط حبيرون نيرينا بزهاب حبريتا أتو تصقاي بخطابة كن كلاخلهم إنخل تمحلفتن زي تمحلفتن حمامات بنقوح تساتفو حبرتا سبن حيال تعاري السمويات عنان نمتفهم عتوب سرحي كاير كم زلو عبد نفيو تيتانوسن باوليانس تمزقيبو زلو عود دما وصيد نايت تعار مخانو بمحبر أبو وفر كتابة أنكتي نسترعي وهود مشارقتي مقيسون حلافي أقلت عنا أبتنو زوبا نرس قبر مسكال قبري ودما بتشعة تحساس بمحدار كبابي بقوس جمر كتابة سرا أنكتي صلاتي أقدي مستخايدة حيال قوس قواسن مدلاواتن كم تستمدبو لي سلاسل كم زلو أبريوم اتو وفري أب 213 قوامتن 13 زياويان النقطات يكاد كم زلو وكيل إرينا حبيروم أب نزوب حقاز لعلي 4 شح زيغاتات صرح ما منقصي كخطبو لعلي 9 شح حصانات دما فيتامين A كعدل يوتن وتي زلو كبرات تخطاتلتنا بتكنيكاوي صقم نزوبا سمينا قيح بحر زملكت زينا تقاريصو نيرو منالبات دقيمنا خنقربو كنفتن من مدار زوبا سمينا قيح بحري اب 2019 استوطنه مدبات حرشاو لمعات تحت غرصن من ملاء محبر اقلقلوتاتن لعلي 9 ميتاويت كم تسالت قمقيمو إرينا وكيل إرينا إبراهيم عمر نزدالو صبصاب أرسيمار سمورم قريباتولا نتازينا دقيمنا خنكتاتلا بخبر دقيمنا يغريتان حتى كبرات تعزبتنا بسنك تكنيكا ومخنيات أي زازينا زي أي كتقربني أنا بكال زيناتاتنا خنصقر
بمغنيات حدش عامت إرتراويان سنة طبابويان دكان السيو زدالو مرئيت إلى سرحات تمال 10 حساس أب كتما سمرا تخفيتهم اتي أباف دقا منستر تمرتي ببريزيدنت هاماده وزيرو تخاء تسفا ميكايل استخف تمريت سرحات وصيت قربت انسيتي فتلن لخان كال انزت غالاليهم تمريت مغطلتا نايتي بمحدار زوبا مأكلن جنفر هاماده زوبا مأكلن كاب كلتشن 10 تخلتن جميرو كودب زتسان همريتاتيهم كودبتي نايت مريت سنة طبابويت نقست قبر مسكال نيرينا بزهابو تحبريتا ناي لو عمت مريت كابتي ناي زحلف عمت فلي زبلو اتن مريت قريب زلو ناوتي اب كبابي خاب زركب طر نغرس تسرح كوينو صقاتاتن ባህልን ሕብረተሰብ ኤርትራ ንምልላይ ዝዓለመ ከም ዝኾነ ገሊጻ እተናብቲ ምርኢት ዝሳተፋ ዘለዋ ስነ ጥበባውያን ደቂ ኣንስትዮ ብወገነን ተወዲበን ዝጀመረኦ ሞያ ንምዕባል ኣበርቲዐን ክሰርሓ ድልውነተን ኣረጋጊፀን እቲ ምርኢት ክሳብ 31 ታሕሳስ ንህዝቢ ክፉት ኮይኑ ክጸንሕ እዩ ኣብ ንዞባ ሰገነይቲ ኣብ 2019 ብሓያል ተሳትፎ ህዝቢ ኣድማዕን እጥፈታት ምዕቃብ ሓመድን ማይን ከም ተሰላሰለ ብ12-13 ታሕሳስ ኣብ ዝተኻየደ ገምጋም ስራሕ ተገሊጹ ኣብቲ ወከልቲ 18 ምምሕደራት ከባቢ ሓለፍቲ ኣብያተ ጽሕፈት ሚኒስትርታትን ኣባላት ሕርሻን ንዞባ ዝተሳተፍዋ ገምጋም ኣብዚ ዓመት እዚ ክልተ ኸዘንቲ ማይ ክስራሕ እንከሎ ልዕሊ 122 ሄክታር ብእምኒ 64 ሄክታር ድማ ብሓመድ ከም ተዛለየ ከምኡውን 45 ኪሎ ሜትር ናይ ሓመድ ጽርግያ ከም ተጸገነ በርሂዩ حلافي بيت صحفة حرشة بتنوزوبات وياسو أسفاو عبد اسمعو قال أبو رح حدار استرعي أسلم بتا بوهدة أبالات حيلتات مكالخال كيلاتات حرشان هزبن قدات كي ورداء كوزوطر كمزو على بمحبر مهرتقن كم تتسبي ستقابرولو كم زي كونا رديوم أما حدارين الزوبا سجنيتي هاتو تخلى برهان محرتا بوغنهو نقدا سنت نايتي قمقام أبزوت أنو مدبات بمتكاس أبسرح توافيروم زلو سرح تنياتات ببمو يوم أفراين نتوم نمعبايا برتعم كسرحو أزغاخيروم زسعب زيناتات هاجرات وصاي كرات عزبتنا تخطاتلنا بريزيدنت دونالد ترامب أكاد سراويت مكلخال أمريكا زخونه حيلتات طفر تمالي 10 حساس بوقي كم تمسرت أوجوم إذا حدش وتهدروا حيلي بتحت حيل أير كنتف مخانو زنة صدر بريزيدنت ترامب طفر حدش عودو كينات كم زخونه قليتهم بريزيدنت ترامب بمدرو عودو كينات طفر أبلع لتصدتان حدنة أمريكا زفترو سقات لعلب مخانو أمريكا وزلوا لعلنا كعزز قدنتاو كم زقبرو أنا تيروم حدش حيلي يابز قدامي عمتو ب$4 مليون باجت يبقس كم زلو بريزيدنت ترامب شو 738 بليون دولار عمتاو وتهدروا باجت أمريكا نكلتشحن عسران بخطامو أبزز دقل أوان حبيروم بمسألة وطي زولو مرحا حنصات حيلتات مكلخال طفر أمريكا اتي بلعلي 16 عبالات حيل أيرن سيفل سرحتنياتات نزبقس وتهدروا حيلي كان علامو أب طفر سراويت مسفار زيكونا دحنت نايتن أب طفر زركبا أمايت ناي مراقبيتاتن مكتالن ساتلايتات أمريكان مشارقتها قراتن محلاو كخونيوم مغتل بريزيدنت أمريكا مايك بنس أبز حلف أوارح أبز اسمعو مدرتات تشاينان روسيان كابل طفر نايج أرار متكعتين مكياد زخل تكنولوجين تأرى ساتلايت مسايلاتن أم عبيلان كم زلوا أمريكا دما نزن مقطام زخل عقمي كدلب غزي كم زخوني أميتوم بريزيدنت فلاديمير بوتين بوغانو أبزهابو غازيطاو مغلطي أمريكا بطفر تقبرو زلاو تهدراو مترنع نتصدتان ربحتاتن روسيا أب حدقا زئتو مخانو بمقلاط تماطاطاني ملسا قبري كم تبوليو أنا تير زولوم بزد ما حيالان هاجرات عالمنا نتأفرن تسقاتاتن مبحات زكايدو منقسقاسات أب حدش بوليتيكاون وتهدراون متفنان وددر بمعبال زمناوي أصوارن كشمن مخانو باقو قلحو كوين اللوم وتهدراوم ترنع تشاينا سمين كوريان دوب كوريان كم زسقا بترقاقامي ختقلت صنح الجابان نمبر شامناي تخطاتا العمت أب وتهدراو باجتا وسخ بمقبر أب تاريخ تهاجر حدش كبرو وسن زحزة باجت مكل خالص اللي عام بايتو جابان بمنقست قدامي ሚኒስተር ሽንዞ አቤ ንዝቀረበ እማመ ብ19 ሓሳስ ብምጽዳቑ ወተሃደራዊ ባጀት ሃገር ካብ ናይ ዝሓለፈ ዓመት ብ1.1 ሚታዊት ክብ ብምባል 48.56 ቢልዮን ዶላር በፂሕሎም እቲ ሃገር ነዚ ወሰኽ ባጀት ምክልኻል ትገብር ዘላ ካብ ራዳር ናይ ምኽዋል ዓቕሚ ዘለወን ዘመናውያን ነፈርቲ ኩናት ከምኡውን ሚሳይላትን ካልእ ዘመናዊ ጽዋርን ካብ ኣሜሪካ ንምዕዳግ ወጢና ከም ዘላ ኣብ ዝግለጸሉ ዘሎ እዋን እዩ
መንግስቲ ጃፓን ምሕያል ሚዛን ዓቕሚ ሓይልታት ምክልኻልን ባጀታዊ ቁፅፅርን ንምርግጋጽ ይሰርሕ ከም ዘሎ ብምሕባር እቲ ተገይሩ ዘሎ ወሳኺ ባጀት ኣብ ቁጠባት ሃገር ዝህልው ኣሉታዊ ተጽዕኖ ከምዘየላ ኣፍሊጡሎም ቅዋም ጃፓን እታ ሃገር ንመጥቃዕቲ ዘገልግል ኣጽዋር ክትውንን ዘፍቅድ እኳ እንተዘይኮነ ኣብ ዝሓለፈ 10 ዓመታት ግን ወተሃደራዊ ዕጥቃ ንምድልዳል ዝውዕል ባጀት ብ15 ሚእታዊት ብምዝያድ ካብ ቀዳሞት ዝለዓለ ወተሃደራዊ ባጀት ዘለዎን ሃገራት ኮይና ኣላ መንግስቲ ጃፓን ጎረባብቲ ሃገራት ዝገብርኦ ዘለዋ ወተሃደራዊ ገስጋስ ንምግጣም ነቲ ኣብ ዘቤታዊ ወፍሪ ጥራይ ተሓፂሩ ዝነበረ ሓይልታት ምክልኻሉ ኣብ ኣህጉራዊ ወተሃደራዊ ወፍርታት ክነጥፍ ከም ዘፍቀደ ይፍለጥ ብዘይካዚ ጃፓን ምስ ኣሜሪካ ዘለዋ ናይ ጸጥታን ቀረብ ወተሃደራዊ ኣጽዋርን ስምምዓት ዳግማይ ንምሕዳስ ዲፕሎማስያዊ ምንቅስቓስ ተካይድ ከም ዘላ ይዝግለጽ ጃፓን ኣብ ወተሃደራዊ ባጀት ትገብሮ ዘላ ወሰኽ ካብ ጎረባብቲ ሃገራት ቻይና ሰሜን ኮርያን ደቡብ ኮርያን ተሪር ተቃውሞታት ክገጥሞ ምጽንሑ ይፍለጥ ምምሕዳር ፕሬዚደንት ትራምፕ ኣብ ልዕሊ እቲ ሃገራዊ ኩባንያ ቀረብን ዕድናን ባህርያዊ ጋዝ ሩስያ ጋዝፕሮም ዝሃንጾ ዘሎ ብኖርድ ስትሪም 2 ዝጽዋዕ መስመር ባህርያዊ ጋዝ እገዳ ጽኒዑ እቲ እገዳ ኣብ ህንጸት ናይቲ ብታሕቲ ባሕሪ ዝሓልፍን ሰደድ ባህርያዊ ጋዝ ሩስያ ናብ ጀርመን ንምዕዛዝ ዝዓለመን መስመር ዝነጥፍ ዘሎ ትካል ዕላማ ዝገበረ እዩ ፕሬዚደንት ትራምፕ እቲ ናይ ዓመፅ መሳርሒ ክብል ዝጠቐሶ መስመር ኣብ ልዕሊ ኤውሮጳ ከቢድ ጸጥታዊ ሓደጋ ከም ዘለዎ ብምግላጽ ትማሊ 20 ታሕሳስ ነቲ እገዳ ኣጽዲቕዎ ኣሎ እቲ ኣስታት 11 ቢልዮን ዶላር ከም ዝውድእ ዝግመት መስመር ባህርያዊ ጋዝ ሩስያ ንዕዳጋ ዝቐረብ ባህርያዊ ጋዝ ኤውሮጳ ክትብሕቶ ዘኽእል ብምዃኑ ንኣሜሪካውያን ትካላት ካብቲ ኣዝዩ ኣርባሒ ዕዳጋ ከውፅን ከም ዝኽእል ይግለጽ ፕሬዚደንት ትራምፕ ብዛዕባ እቲ ጉዳይ ኣብ ዝሃቦ መግለጺ እቲ ኣስታት 1225 ኪሎ ሜትር ዝዝርጋሕ መስመር ንጀርመን ሙሉእ ብምሉእ ጅሆ ሩስያ ዝገብር ምዃኑ ብምግላጽ ኣትሪሩ ክቃወም ጸኒሑ እዩ እዚ ብምሕዳር ፕሬዚደንት ትራምፕ ዝተወስደ ስጉምቲ ንሩስያን ኤውሮጳዊ ሕብረትን ከም ዘቆጥዐ ዘቃልሓ ማዕከናት ዜና ኤውሮጳዊ ሕብረት ዋና ናይ ጸዓት ፖሊሲታቱ ባዕሉ ስለ ዝኾነ ግዳማዊ ምትእታው ወይ ምድንጋጽ ዘድልዮ ጉዳይ ከም ዘይኮነ ይጋውሕ ኣለዋ ሚኒስትር ጉዳያት ወፃኢ ጀርመን ብወገኑ እቲ እገዳ ምትእታው ኣብ ልኣላዊ ውሳነ ኤውሮጳ ምዃኑ ብምግላጽ ነጺግዎ ኣሎ እንተኾነ ግን እቲ እገዳ ዝሰግኣ ኣብ ህንጸቱ ዝነጥፋ ዝነበራ ኤውሮጳውያን ትካላት ንጥፈታተን ከም ዘቋርጻየን ሓቢረን ዘለዋ በዚ ድማ መስርሕ ህንጸት ናይቲ ልዑል ተጽቢት ተነቢሩሉ ዘሎ መስመር ባህርያዊ ጋዝ ተዓናቒፉ ከም ዘሎ ይዝግለጽ ሩስያ ኣብዚ እዋን ልዕሊ 40 ሚእታዊት ካብ ጠቕላላ ጠለብ ባህርያዊ ጋዝ ኤውሮጳዊ ሕብረት ከተቕርብ እንከላ እዚ ሓድሽ መስመር ምስ ተዛዘመ እቲ መጠን ናብ 55 ቢልዮን ትርብዒት ሜትሮ ኣብ ዓመት ክብል ከም ዝኾነ ይዝግለጽ ምምሕዳር ፕሬዚደንት ትራምፕ ኣብ ልዕሊ እቲ ብተርክ ስትሪም ዝጽዋዕ ሩስያን ቱርክን ዝሃንጾ ዘለዋ ካልእ መስመር ባህርያዊ ጋዝ እውን እገዳ ጽኒዕሎም በቲ እገዳ መሰረት ኣብ ልዕሊ ኣብ ህንጸቱ ዝተዋፈሩ ኮንትራክተራት ናይ ዋኒን ምድስካልን ናብ ኣሜሪካ ዘእቱ ቪዛ ናይ ምኽልካልን ስጉምቲ ተወሲድሎም ኣብ መንጎ ሰራዊት መንግስቲ ሶርያን ዕጡቓት ተቃወምትን ኣብ ዝሓለፈ ሳለስቲ ብዝተኻየደ ዕጥቃዊ ግጭት ካብ ክልቲኦም ወገናት ብውሕዱ 60 ከም ተቐትሉ ተቓሊሑ 38 ካብቶም ኣብ ኣውራጃ ኢድሊብ ብዝተኻየደ ግጭት ዝተቐትሉ ሰባት ኣባላት ዕጡቓት ተቃወምቲ ወገናት ምዃኖም ተገሊጹሎም እዚ ግጭት እዚ ኣብ ዝሓለፈ ቀረባ ኣዋርሕ ኣብ መንጎ ሰራዊት መንግስቲ ሶርያን ዕጡቓት ተቃወምትን ብዝተኻየደ ግጭት ካብ ዝወረደ ሰብኣዊ ክሳራታት ዝዓበየ ምዃኑ ጸብጻባት ይጠቕሱ ሰራዊት ሶርያ ብትሕቲ ቁፅጥር እቶም ዕጡቓት ንዘላ ኣውራጃ ኢድሊብ ነፃ ንምውፃእ ተደጋጋሚ ስርሒታት ክካየድ ከም ዝጸንሐ እንተኾነ ግና ዛጊድ ክዕወት ከም ዘይከኣለ ይሕበር ኣስታት 8 ዓመታት ኣቑፂሩ ብዘሎ ወተሃደራውን ጸጥታውን ቅልውላው ሶርያ ኣስታት 400 ሰባት ቅተሉን ከለዉ ሚልዮናት ድማ ኣብ ውሽጢ ሃገሮም ተመዛቢሎምን ናብ ካልኦት ሃገራት ተሰዲዶምን ምህላዎም ይግለጽ እቲ ቅልውላው ኣብ ሓፂር ግዜ ዝዓርፍ ከም ዘይመስል በዚ ድማ ኩሉ መዳያዊ ክሰራታት ክውስኽ ከም ዝኽእል ነቲ ኩነታት ብቐረባ ዝከታተሉ ወገናት ይእምቱ ምምሕዳር ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ብ19 ታሕሳስ ዝተወሰኑ ሓገግቲ ኣካላት ኢራን ዕላማ ዝገበረ ሓድሽ እገዳ ጽኒዑ እቶም ተኣጊዶም ዘለዉ ኢራናውያን ሰመዚ ምስቲ ዝሓለፈ ቀረባ ሳምንታት ኣብቲ ሃገር ዝተኻየደ ህዝባዊ ናዕብን ዝተወስደ ስጉምትን ቀጥታዊ ምትሓዝ ዘለዎም ምዃኖም ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኣሜሪካ ኣፍሊጡ እዚ ሓድሽ እገዳ ምድስካል ንዋትን ገንዘብን ከምኡውን ምኽልካል ቪዛን ከም ዝጠቓልል ዝግለጽ ዘሎ ምምሕዳር ፕሬዚደንት ትራምፕ ኣብ መጀመርያ ናይ ወርሒ እዚ ንመገዲ ኣየርን ኢንዱስትሪ መጓዓዝያ ባሕርን ኢራን ዕላማ ዝገበረ እገዳ ምጽዳቕ ኣይርስዓን እዚ ተደጋጋሚ እገዳታት ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ንዘሎ ዲፕሎማስያዊ ዘይምቅዳው መሊሱ ዘጋድድ ምዃኑ ተንተንቲ ፖለቲካ ይገልጹ
زخبركم تخاتلتنا ناي ساعة زيناتات وش نوصلنا بزازيمنا لنا مسترفو مدبات تلفزيون إرتاي حدكم سلام